سلامت بات۔ منی علاقہ دو بتل گوشگ بی و سک باز گوشگ بیت و انچو رواج گتگ بوتگ، ہمے پیما و ہمے طریقیں گپ اتکگ انت و پدا بتل جوڑ بوتگ انت و نوکیں بتل انت۔ و منی علاقہ سک رواج گتگ انت۔ یک بتلے ہمیش انت، گوشی کہ تئی پاگ ہما اومجانی بندہ انت، منا منی دشمن ء جنم، منا منی مدعی ء جنم، تئی پاگ ہما اومجانی بندہ انت۔ دگہ یکے ہمے پیم ء گوشی، شریں پرسے لکوک و گوں ماس ء مرگا۔ اے دو بتل منی نینگا باز رواج گتا و باز گوشگ بیت انت۔ و نوں ہمے پیم ء ایشانی پژدر اے پیم ء یک مردے بیت، آئی ہما مدعی سرائے بنت کہ آئی جنگ واسطہ و لشکر انت و جنگ واسطہ دو سئے مردم کہ گجا دست کپی مارا بجنم۔ گڑا ہما مرد یک میتگی ء بیت و ہمے اوم جان نامیں مردے بی، اوم جان اومو ہنچیں نامیں مردے بی۔ گڑا آ مرد کئے ہمدا و پدا گوشی من پلان میتگا رئی، منا کشکا و راہا سوج دے، من رئی، منی گوں یکے امبرہ بہ بی۔ گڑا اے مرد گوشی، منا ہم ہما میتگا روگی، بلے من نوں تہنا نشتگوں، من ترستگوں، منا مدعی ہا، منا جنا، منی سرش بستا، منی راہش بستا، منا جنا۔ گڑا گوشتی کہ ہیر من بلوچے اوں۔ اگہ تہ گوں ما امبرہ ببئے، او تئی مدعانا چوشیں ہمت نے کہ تئی مدعی بیایں ترا بجنم۔ نوں کہ دیما کہ رواں ہما مدعی دیما درکاینت و ہکل دینت کہ اما واما بدے کہ تو گوں ما گوں جنگ کرتا۔ گڑا اے مرد گوشی کہ او اوم جان، تو گوں ما امبرے، اے مرد ایشاں آہتاں منی جنگا، نوں ایشاں یاں بیر دے، منا ببچاریں، یا انگو منی واسطہ بوشت و جنگ کناں۔ دو آواں، دو من و تواں۔ گڑا ایشی گوشی ہاو۔ گڑا نزینکا کہ کائیں، اے ہمے اوم نامیں مردکیں، اوم جان نامیں دیما مان تری کہ منی گوں امبریں، ایشرا مجنیں۔ گوشی نا، ترا کار نے، ایشرا اما بیرے بریں۔ و اما وتی ہما بیرا گرنت، تا اودا مننت۔ گڑا ہنچو آ رو جاگے انچو نندی تو اے مردم کاینت و گمیشی جنگ کننت و مقابلہ بیت و آوانا ہم لٹے دو لگی، ہمے یکیں مرد گوں جنگا و آ پدا چماواں چہ یکے پشتیا یک سرا جنت و ہما طور مندرے و گڑا جننت و کشنت، آ ہمودا اومو نشتا چارگا انت۔ نہ کہ سلاہ کئیت و نہ کہ جنگ کن۔ گڑا ہمے وجہ چہ گوشن کہ تئی پاگ ہما اوموی بندہ، منا دشمن ء جنم۔ اے سک باز مشہور ہے مننگا، سک باز انچو رواج گپتا ہمے بتل۔ دومی بتل ء پژدر اے پیما گوشی کہ شریں پرسے لکو کو۔ ہمے لکو نامیں مرد ء ماس کہ مریت، مردم پرسا کایاں، پرسا کہ کایاں، گڑا پرس ء ہیر ہما نان و ورگ و دعوت و ہما آروس و پیما و نبی۔ پرس ء کسے کئیت و آرا چاہے دئیں، آپے دئیں، ہما دستاں داریت و پاتیا دنت و پشتا پدی کن رو۔ و نان ٹیم بیت انت و گریبی ہما بلوچی ڈالے، بٹاٹے و شیرے بیت انت۔ و یا پسے چیزے مردم کشیت و ہمے نانے نارشتے پیش وقت حسابا و دگہ زیادہ ایں ہما سبزی و چست آروسانی پیما 8 و 10 نارشت یک جاگہ آرگ و نہ بوتا۔ گڑا اے کار انت و نان مانا دئیں مردمانا۔ گڑا ہمیشان چے مردمے یک و دو گوشی کہ من پس ء گوشتا نہ وریں۔ کارن شیر ء دیں، گوشی من شیرا نہ وریں۔ کارن تو ڈال و پٹاٹا دینت، گوشی من ایشاں نہ وریں۔ گڑا نوں اے پدا حیران بہ چون کناں، اتکگ نان ء ٹیم ء، نہ گوشاں ما نان وارتا، نہ گوشاں کہ اما نہ وراں۔ و نشتگاں دسترخوان ء سرا، نشتگاں نان ء ہما ورگا، بلے نان ء نہ وراں۔ گڑا چمیشاں چہ یکے شریں پرسے لکوکو گوں ماس ء مرگا۔ پرسی ءَ مردم بیاینت کہ انگتا او ناز بکناں۔ گڑا ہمے پیما گوشی شریں پرسی لکو کو گوں ماس ءِ مرگا پرسا وش تی کاینت و گوشن ہر چیزا بیارے بدے، گوشے یہ مارا دوست نہ بن۔ نوں ہمے پیما یہ بتل جوڑ بوتا۔ اور رژن سرچمگ دیوان ءَ من یہ بتلانی بارہ گوشتیں۔ و من لوٹیں کہ رژن سرچمگ ءَ یہ بتل رواز بگرنت و کسے نمشتہ پکن، نمشتہ کرتہ کنتش کہ شریں بتل انت و ہمے پیما اشانی پژدر ہمے پیمیں۔ سلامت باتیں۔